جی بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑے دوستو، جناب عالی، تساں کی ویڈیو تکی تے پتہ لگی گیا سی اساں اج کدھر بڑے ہوئے ہاں۔ اسے دن چھٹیاں دے آجا دلدار، لگی باڑیاں وچ بہار تے مکاں پکی گیاں۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جناب اج موجود ہے اپنے گھرے کول ہی۔ تے جناب عالی سوچیا کیوں نہ، فصل تیار سی مکے نی، تے جناب عالی اتھوں کوئی کھما شما لانے، زیادہ مک تے کونی، زیادہ ٹوٹی بھجی گئی، بارشاں شارشاں ہوئیاں۔ تے چلو اساں تھوڑی نال آنے کہ نہ ہونے سے بہتر ہے ہونا۔ تاں ہن جناب آئی گیا، ہن لونے آں جناب عالی کوئی مک کھم شم۔ اے اک لبھی تھی، رائے صاحب کول اچھو جی۔ آہا ہا ہا۔ اس کی کھوئی ہے؟ پنس؟ پنی کی نس؟ مشن سکسیسفل۔ اس کے چھنے نا وچوں نکلا ہے، کچی بےعزتی ہوئی ہے۔ دھندلا۔ جی؟ دھندلا۔ اوہ بےعزتی ہوئی ہے۔ لوک آسن اسے مکاں پکی گیاں تے وچوں نکلیا کچی۔ نہ، نہ، ٹھیک ہوسی۔ سائز جیڑا ہے اساں۔ سائز ٹھیک ہے۔ دیہاڑی مالک کھولنے ہی ویسے اساں۔ ظاہری گل ہن پاپا اس کی اتنے لیر اس پر ہونے۔ ایک ایک لانے، کٹھے لاؤ اس نا۔ پہلی واری وچوں ڈنڈرا ہی نکلسی مارے لے۔ لگنا چانس نہ، نہ۔ دانے آئے کوئی، پر نہ، نہ۔ کچے لگنی۔ نہ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہ جی، پکی پاپا، کچی کونی۔ چٹی مک ہے۔ چٹی مک ہے۔ چٹی مک، ہائے، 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 ہائے۔ واہ جی واہ، اے تکو ہاں۔ صحیح دانے بالکل پکے جی، کول کرو۔ دودھ ہے ہالے۔ ہائے، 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 ہائے۔ تے کیا لینا؟ وائٹ مک۔ تے میں جناب اس کی ہن اساں چھلنے آں نا، اس تو بعد جناب ایہدی بھٹھی پکھائی وی، اس کی لائیو بھنساں وی، میں آنا کہ ظاہر ہے بھیناں بھرا کی پورا چس کرائی آ نا کہ دیسی ماحول کہہ جا ہونا۔ ہن جناب ایہدی جلنے آں، اگی بھی رکھی، اس کی بھننے آں، تے کھائی چیک کراساں کہ اے کہہ جی ہے۔ کھما کی اساں چھلنے آں، ظاہر ہے ساریاں ہی واری بھنساں نا، سمجھا کرو نا۔ او، اے کیا جی؟ ادھر دیکھو نا۔ کھما ہی کیڑا۔ او، کوئی گل نہیں۔ اے کیا کوسی ہونی آ چلو، گرمی لگی۔ واسطے آ۔ ٹھیک ہے۔ اس وچ جھولنے نا تے کھما رہسن اتھے ہی، تے پئی جاسی نھیرا۔ ہالا۔ ہاں، میریاں جی سو۔ اساں سو ظاہر کر دسیا پکھی، تکو پکھی آندی نا۔ آ، آ، آ تو کھائی گئے۔ اے رومیو آئی گیا۔ آ لو جی، سٹو۔ اساں کھاساں کھما، اساں کھاؤ چھلکے۔ بالکل جناب، ہائے ہائے ہائے، میں نا کیا مزہ آئی گیا۔ باقی جنواں سر ہوئی سی نا۔ بالکل جناب، جنواں سارے ساتھ ہی ساتھ ہی ہونا، بالکل ہی یہ گل ہے۔ ہن اساں کوئی بننا، اساں سارے واسطے دانے، دانے لے تے ڈنڈرے اساں ہی نہ کیتے ساں۔ سواد گلا ہونا کی بنا، سواد نہ کہنا۔ گرمی سی نا۔ پونی تے کھاساں اس ویلے سواد سی۔ ہاں ہاں، میں چلو کیا سواد پہلے چاہیے کہ نہیں۔ چلو، چلو جی، چلو، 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 چلو۔ جی ماڑے دوستو، بھائی صاحب۔ ہاں جی، کیا ہویا؟ سٹائل ہے؟ اگ پکھانا پیا جی، کیا کرنے ہو؟ میں سکے مار انکا لاؤ، انکا لاؤ، انکا۔ ہاں، ہن تکو۔ سجی میں واہ جھولنے وچ روکنی تے۔ او کولے پکھانا پیا۔ ہاں، کولے پکھانے پے ہو۔ پہلے تے بھنو گیا۔ پہلی دفعہ ایکسپیرینس اساں کری رہے مکھے نوں۔ ہاں ہاں۔ ہائے، میں نے کھما کی تے بھنی نے۔ کھما کیا کیتیاں نے؟ اے تو ماڑی ہے نا۔ او کیا گل ہے نا؟ او ماڑی ہے، بھنی میں لاندی ہاں، صفائی میں کری۔ ہاں، محنت میں کیتی سارے۔ تے چھلی سی اپنی اتھے۔ ہاں ہاں۔ دسی سنے عوامی۔ بالکل دسی جی۔ تے جیڑی میں اتھے چھلتیاں سن او۔ او پھر رکھا جیاں سیاں نا، دوئے تے کچھ چٹیاں، چٹیاں، چٹیاں۔ اک دفعہ میں رکھی ہوئی ہے۔ نہ، نہ، ترے ہور، دو ترے ہور سیاں۔ او تساں اپنے لوڑو تے گیا، تے میں ہن رکھن گیا، باقی رکھاں ہن رکھو، میں یا سجی بھی رکھاں؟ سجی بھی رکھو، میں اجازت ہے سنڈے۔ رکھو ہی ہونا جتھا مرضی رکھو، پر اساں آکھ دے جے بھیناں بھرا کی بھنی تے دسنی۔ سواد آئی گیا۔ سواد آئی گیا۔ ہائے، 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 میں آکھیا کیا سواد ہے۔ سواد کنا۔ باقی کہ میں اپنی بھنی کنا؟ بھنو، بھنو، بھنو۔ سارا کھانے نوں۔ کٹھے بھنساں دوئے بھرا۔ تساں بھنی، میں بھنی، اک گل ہے نا۔ اللہ۔ ہاں، ہاں۔ اے کم خراب ہی نہ ہوئے۔ دوئی نہ رکھی نا۔ دوئی، دوئی رکھو، دوئی رکھو جی۔ اے میں بعد روز ہاں پھر۔ دوئی رکھو، دوئی رکھو۔ تیری رکھی ہے تے میری رکھی ہے۔ اور اے تکو، اے دیسی موسم لبسی کدے؟ تکو دیسی باڑیاں، اے جناب، اے جانور پچھے، اے میرا ماحول سا لبسی۔ تے اچا کون دیسوں میں، پرتساں کیسے نال اے؟ اوہو، اوئے ہوئے، اوئے، یاد کونی رہیا۔ دیسی ماحول ہے نا؟ دیسی ماحول ہے، دیسی ماحول دا تھا، دیسی چاؤ۔ پٹاخے تے چھوڑنے پیا۔ پٹاخے چھوڑنے پیا۔ اساں وی پہلی واری ہتھ ماریا۔ او جب اسی ہتھ پڑھائی کوئی سیک ہی کوئی تے۔ شعیب صاحب، اساں اچا کی نہیں چھوڑنا، پلیز۔ اچا اساں بھلی گئے ہاں۔ اچا گھر بھلی آئے۔ اچا گھر بھلی آئے۔ تے باٹھے میریاں وچ ہوساں۔ ظاہری گل ہے، اے تے پھر ہونا ہی ہے نا۔ پٹاخے چھٹے نے۔ میں آنا کہ بھیناں بھرا کی انگلینڈ آواز گیا، ٹک ٹک نا۔ رٹے نہیں پھریا تے انگلینڈ پہنچی گیا۔ انگلینڈ پہنچی گیا پہلے۔ اے واہ جی واہ۔ پٹی کرائی نا۔ آ تکو، واہ۔ اے بولے چھٹی رہے۔ بھکھ میں ہنے لگنا شروع ہوئی گئی ہے۔ کولے چ ساڑی نہ اوڑیا نا، صحیح۔ اج روٹی مار لئی، کی آئی ہے؟ آیا ہے۔ ہاں، سڑی کہ نہیں؟ کوئی اتنے خیر ہے۔ کھائی گئے سو سڑی بھی؟ ذرا تساں نہیں ہے نا۔ اللہ، اللہ، اتنی خیر۔ کوئی اتنی کھائی گئے سو۔ بہت تتی ہوئی گئی جی۔ آیا ہے، یہ چاہیے انہیں ساڈا ذرا جگہ اچھی ہوئی گئی ہے تھوڑی۔ زیادتی ہوئی گئی۔ کتنے عرصے بعد جناب، نہیں، میں پکھا جھولنا، تساں جناب ہن چاؤ سی۔ ہاں، ایسا لگے سیاڑا ہے، پہلے پکھا نہیں جھولیا۔ پاکستانی قوم جگاڑو۔ ہن ہتھ سڑنے نی باری آئی ہے، تے تساں میں کرو۔ جھولنا نا، ہاں، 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 سواد ہے۔ ادھر مالی اگ کونی ہے، اگ ٹھڈی ہوئی گئی۔ جی، جی۔ اے تکو نا میرا شہزادہ بھی جناب، اگ کیا کہنے ہو؟ مک بھنے ہو۔ دیو نا، اے وی آنے کھما اساں کی وی دیو۔ ہیں، پکا کرسو۔ گرمی لگنی۔ نہ، آخر اساں کم کرنی ہے نا، کم۔ اے لو جی، منہ مارو۔ ہاں، نیانا ہن پکا اس کی مارنا ہے۔ چھڑا، چھڑا، نہیں، نہیں، اچا ماڑا آئی رہیا۔ صحیح ہو۔ اچا، اچا آئی رہیا، اچا آئی رہیا جناب۔ سو اچے تکو خالی۔ ظاہری گل، اچے پر کم ہوسی نا، اے پر کم ہونا ہی نہیں نا۔ اے تکو جی، ماں پسینہ سارا بگی گیا ہے۔ پسینہ ادھر ہی نکلنا پیا تھا۔ جب میں گھروں پانی پی آیا سا نا، او کڈی ہویا۔ او نکلی گیا۔ او کڈی ہویا۔ اے لو جی، اچا بھی آئی گیا۔ میں نا کیا ہی بات ہے۔ یار، عارف لوہارا دا۔ عارف لوہارا گانا نال گاؤ نا، چگنی جی۔ نہ جی، گانے نہیں بنے۔ ہاں، چگنی جی، نہ ساتھ، چگنی جی۔ او اپنے مارنے پکھا، ادھر مارو پکھا۔ میں نا آنے پکھا مارو، میں اپنا مارو۔ ادھر مارو۔ پہلے بولو نا۔ سو گئی۔ تساں آخیا بھائی پکھا مارو۔ پکھا میں ادھر نیچے مارو۔ ہاں، نیچے مارے۔ اے کون کرایا سا؟ پھر بھی مار دے پکھا ہوا۔ گل کرایا کرو بابا، گل کرایا کرو۔ اللہ پوچھی ہے ساڑی۔ چلو۔ جی، جی، بالکل تکو بھینو تے بھراؤ، میں آنا کہ کیا ہے موج مستی اساں کرنے پیا۔ اس بھادرے نے موسم گرمی وچ اگے بیٹھے ہوئے ہیں۔ اے انصاف تکیا نے۔ اگی وچ۔ چولہے وچ۔ چولہے وچ بیٹھے ہوئے ہیں۔ ادھروں اپروں بھی چولہا پکھیا ہوا تے ادھروں اساں ہٹ پوایا ہوا۔ اپروں چولہا پکھیا، تھلے پکھیا۔ ہاں، دو پاسوں گرمی ہے، بہت سخت۔ سب ویلے بیٹھے، کوئی ماڑا سا پکھا کے نیچے تو ماڑے چلی کرو یار۔ ہاں، لا، لا، ڈبل کے نیچے بجلی کونی، اس دعا لائی ہونا پکھا۔ او کیوں لگا یار؟ نہ، اتھا ہے نا جی، اتھا اساں جانوراں کی لایا وا۔ جانوراں کی لایا وا۔ ہاں۔ او ماڑے کول لاؤ یار۔ ظاہری گل ہے۔ اگا جی سب بھائی آ نا کیا ہے؟ اے راتی ساڑے پاپے کھائی گئے تے دیہاڑی دوئے پاپے آئی گئے۔ ایک زیادتی نہیں کیتی سو نہ، زیادتی کس نہیں آ جی۔ راتی نکے بھرا آئی گئے، دیہاڑی بڑے آئی گئے۔ نہ، نہ، دیہاڑی راتی نکے پاپے کھائی گئے تے دیہاڑی بڑے آئی گئے۔ تے اس کا مطلب کیا سی؟ مطلب بھینا بھرا بس میں کمنٹس کری تے اس کا مطلب کیا سی؟ کیا تو ہن کیا، اوئے ملے نہ ہون سن۔ ہاں، ملاوٹ شدہ ہی گل ہے۔ باقی ماڑے لئی یہ نہیں، کھم تے تیار ہوئی گئی ہے۔ پکی جاسی اللہ جی، ہاں۔ تساں رہیا تے ماڑے تے دو دیہاڑی پجی نہیں۔ نہیں پجنی، چلو کوئی گل نہیں۔ تساں کوئی ہیلپ نہیں کیتی۔ چلو بس تھوڑی جی رہنی، تھوڑی جی رہنی۔ بھینو بھراؤ، اساں اس طرح کرنے پیا۔ جیڑی وی ہے، اساں نصیب کری گھن سکو، کچی پرچی کھائی گھن سکو۔ بھینو بھراؤ، ایسا کرنا ہونا ہے۔ اساں اس طرح کرنے ہونے ہیں۔ ہاں جی، پھوکا مانی ہے۔ کھم کھاسو؟ آئل کھم کھاسو۔ ہاں جی۔ ایک کالی کالی کھم کھاسو؟ آخر کھما کھائے گا۔ واہ جی واہ۔ واہ جی واہ، لو، پکڑو تے۔ یہ تتی۔ سڑی نہیں کی؟ تتی۔ نہ ٹھیک ہے، چلو گزارا کری جاسی۔ آتے رکھو سو جی۔ دانے وچوں کچے۔ ظاہری گل ہے۔ ہاں۔ یہ تو سوہنی ہوئی، ماڑی تو وچ کی تو لے۔ ہاں، کھانے، کھانے۔ آلا سڑی میں کھانا۔ چلو کوئی گل نہیں۔ جے جے سا کم کیتا ہے، پوری ویڈیو چ وہ جی کھم لگسی۔ وہ جی کھم لگسی۔ آنے آنے جیسا کرو گے تو ویسا بھرو۔ اب وہی گئی۔ جیسا دیس ویسا دیس۔ جے تک ہی چوکو گے۔ اسی ہن اے سی رکھسو کیا؟ اے سی رہوں ٹھنڈی ہوسی ذرا کہ۔ واہ جی واہ، اے ماحول میں آنا کہ کیا ہی بات ہے راشد صاحب سامنے۔ اج سونے چھوڑے۔ اج ایسا رٹا اچھی کھوما پھر خیری جگہ کون لبھی سی؟ خیری نہ کہ اتھا کوئی چلنا ہی کونی۔ اتھا آیا کھوما انہاں پڑھوائیاں مارے کو لئیاں۔ ظاہری گل ہے۔ آپ کوئی نہ ہاتھ نہیں لایا۔ ایکسپیرینس بندے ہو، ایکسپیرینس۔ ایکسپیرینس میں کری رہیا، تاں تو کوئی نہیں ہے۔ ساڑا ایکسپیرینس میں نہ کرنا پیا۔ کافی عرصے سے بعد کھم کھان گیا۔ تقریباً مالک 10-12 سال ہوئی گئے اساں کھم نہیں کھادی۔ اس ویلے اساں مک ظاہری گل ہے جی، اج نہ نہ کرنے آں تے کل اساں کی کھماں نہیں لبنیاں سیاں۔ ہاں۔ کہ راتی پاپے آئی جانا، کل بھلی گئی۔ دو کھماں تے پجی گئے آں۔ بس آخری رہنی نا۔ آخری کیڑے والی رہنی۔ ذرا جان دیو۔ سایا سی میں کھاسا ہے۔ جان دیو، جان دیو، تگڑی ہو سی، کوئی گل نہیں۔ اس واسطے اگ ہی مالے مٹھی ہوئی ہے۔ مٹھی ظاہری گل ہے، ٹائم نوں ول ہوئی جانی۔ عرصہ ہوئی گیا۔ عرصہ ہوئی گیا۔ عرصہ ہوئی گیا۔ پر سب نہیں چھوڑساں۔ اگ چروکڑی بدلی ہے۔ تے باقی ہن مانا سب کھائی تے ٹیسٹ کری تے باور کیسیاں۔ تتی ہے نا جی۔ دانا دو لاؤ نا جی، چیک کرو۔ ہاں۔ اس میں اوپر کوئی لانے ہونے نیمبو شیمبو دا، کوئی نمک شمک کیا لانے ہونے؟ ہاں۔ یا سادے کھانے ہونے ہو؟ بہوں تتی۔ اپر جا موسم پکھیا ہوا، گرما تو زیادہ تتی ہے۔ سائیڈا پر لانا، سب سینٹر ہی لانے پے۔ سائیڈا پر لانا، سائیڈا پر لانا، موسم پر۔ صحیح بات ہے۔ تساں اس قابل ہی نہ ہو کہ کھم کھاؤ۔ کھا تے بہت تتی نے ظالمو ماری اڑیا ہے، بہت تتی سی اندروں۔ چلو چیک کرنے ہیں۔ ہاں، ہاں۔ باقی رنگت تے مالی اندروں دانے کچے ہی لگنے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کچے نے دانے اندروں۔ دانے ٹھیک ہے، پر پھکی ہے، اتنی مٹھی کونی۔ اسی مک جیڑی ہونی نا زیادہ مٹھی ہونی ہے۔ اے پھکی جی ہے۔ اسی اپر لاؤ نا نیمبو شیمبو، تو او بندوبست تساں کیتا ہی کونی، رٹا خالی سردی کنارے۔ او اساں سارا دیسی جگاڑ کرنے ہونے۔ بلتی کون کرنے ہو؟ نہ۔ ہاں۔ اساں دیسی جگاڑ۔ اے تو مطلب کہ سب بھنی۔ ساری ہونی نے۔ سو صحیح بھنی ہونی۔ صحیح بھنی ہونی۔ اساں بھنی سی یار۔ ہاں۔ کالی کرنی سی۔ کالی کرنی سی، او صحیح جگہ ہے۔ میں نا کہ راج صاحب، ویڈیو ہن بہوں ہوئی گئی۔ نہ، ہن بھنن دینا۔ بس ہن کیا ہوئی گیا، کیا کرساں؟ اوہ تے دو ساریاں ہوئی گیاں، تے باقی جیڑی تکنی پئی عوام تے انہیں کیا کھواساں؟ بالکل۔ او ذرا تھوڑی جی دانا لائی تے دیساں نا، سمجھا کرو نا۔ آ وشا اساں رات حصہ بدل گئی۔ اج روٹی مالے کونی ہے گھروں۔ گھر بھائی آئے سو نا، اج کھما کھاساں۔ ہاں۔ میں بھائی آیا سا۔ ہاں، کھما کھائی دیساں۔ میں اج پارٹی ہے۔ ہاں، کھما نی۔ کہتا ہوں، کیہڑی پارٹی ہے؟ اے کھما نی، کرایا کرو۔ اے تکی کہ نا، اے تے شاطر ہے نا، اینے پارٹی ہے، میں کرایا کرو کس نی کھما نی۔ اج انہاں میسج کیتا تاں اج آئی جو رکھیا، اج سائیں دیساں پارٹی۔ ہاں۔ انہاں اگلی بھائی کونی کیہڑی پارٹی، اتھا پتہ اچھی لگا، کھما نی پارٹی ہے۔ کھما نی پارٹی۔ ہن ساں بہو اے پارٹی بننی ہے یا نہیں بننی؟ بننی نا، ہے تاں۔ ساں ویسے بھی پارٹیاں شارٹیاں دینے ہونے آں، دل کھلا رکھیا۔ میں ختم کری ہویا۔ اچھا، ترے چار رہی ہیں नी؟ ختم۔ کیا کرنا جی، سال میں ختم۔ نواں مہینہ بھی لگا گیا۔ ہاں، نواں مہینہ آئی گیا۔ کیا ڈیٹ سی؟ 12۔ ڈیٹ او سرپرائز ہے نا۔ او اج دسی۔ اے نا، ڈیٹ نکلی جانا ہے۔ او سرپرائز ہے۔ 12 تاریخ ہے؟ نہ، نہ، 12 نہیں۔ 19؟ نہ۔ یہ ہے کوئی دو جو 15۔ بس ہن گیس مارنے جو۔ جس طرح اسی نے پتہ لگ جاسی۔ چلو، ساڈی کار چیک کرائی ہے۔ باقی ویڈیو پوائنٹ نہ دسیا تے میری بھائی نے۔ ساڈی کار چیک کرسو؟ ہاں۔ اتھا گل تو لکھی ہوئی ہوتی۔ ہیلو، ہیلو، ساڈی کار چیک کرو۔ اللہ جی، اللہ جی۔ ہاں، گزری گئی سا، ہن لانے پے نویں مہینے چ۔ اے تو غلط لکھی ہوئی تھا۔ کی غلط لکھی ہوئی؟ صحیح ہے۔ اوریجنل۔ سو نواں مہینہ بھائی پیا۔ پاپا شناختی کارڈ، نادرا پروف۔ سمی بیا سی ہے کہ نویں مہینے۔ اور اٹھویں چ ہوئی گئی نا جی، اساں اس طرح بانے ہونے ہیں۔ چلو، فیس بک پہ چیک کرنی پیسی۔ اساں اس طرح بانے ہونے ہیں۔ ہن فیس بک پہ چیک کرنی پیسی۔ جی بالکل، جی یہ گل ہے۔ میں تو کھائی گیا پتہ نہ ہونا۔ سو کھائی گیا۔ اساں ہن ویڈیو چ ہی کھاساں۔ ہاں، ٹھیک ہے نا۔ اساں بھی کھانے پے ہاں۔ ہن تین نہ پہ کرے کوئی، کھائے کوئی۔ ہاں، کرے کوئی، بھرے کوئی۔ پکانے لے کوئی، کھانے لے کوئی۔ اساں سارے کھانے ہیں۔ واہ۔ ہمارا پاپا اس طرح کھانا، میں اس طرح کرنا۔ ہاں۔ آواز بھی کون سا؟ آئی نا، پٹاک۔ پٹاک نہیں آواز۔ پٹاک نہیں آواز آئی ہے۔ اے پاپے ویڈیو جے دسیا نے۔ آہو تکو اساں ماں کھما کھادی۔ پاپا آپو تکی جد سا بیان وچ کچھ۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ تکیا ہے۔ پاپا آپو تکی۔ اے پاپا آپو تکی۔ پاپا آپو تکی گئے سی۔ ہاں۔ بچی تے رہیا۔